گفتیسی؟ سلام علیکم ورحمة خوش اومده به کانال ترینکتجه. شروع هر حرکت میکنیم بنویسه رقم را میگیریم کرتر را میکشیم 300 روبل نرخی که رقم های پریز بگیریش 1800 روبله. خوش من باشی زرس کنویس برادر بازی را سر دادگیم بازی ترینکت که خوش من باشی رس کنویس رقم را گیه فیرن ناو سر دادیم فیرن گرم میکنیم. خوشمندم من برادرای جان حرکت میکنیم بنویسه رقم را میگیرم. شاید بچه ها و نگاه کردن رقم پر نشم. یه حرکت چه میکنیم بنویسه رقم را میگیریم 300 روبل نرخ کارت پریز بگیریش 1800 روبل. خوشمندم برادرای جان بنویسه رقم را میگیریم. شاید بچه ها حرکت میکنیم بنویسه خوشمندم خوشمنده ترینکت که حرکت که بنویسه بچه ها حرکت در نمونه 300 روبل نرخ کارت پریز بگیریش 1800 روبل. خوشمند باشی نویس رقم شرایط مرحبا برادرای جان بنویسیم. خوشمندم برادرای جان بنویسه رقم را میگیریم. شرایط حرکت که برکت در نمونه 300 روبل نرخ کارت پریز بگیریش 1800 روبل. یه حرکت برادرای جان مرحبا. تلفن واتساپ کو مردار یا حرکت میکنیم رقم فولی رو میگیریم در بازی اشتراک میکنیم. بازی رو نو سال دادیم شروع نرخ یا رقم 300 روبل پریز بگیرش 1800. خوشمند باشین نوی شیرین نو خود 300 روبل پریز بگیرش 1800 روبل. خوشمند باشین نوی شیرین نو شهر بچه هم مرمت کردم شهر نرمه نیسته برادرای جان خوشمند باشی رزق نویس
300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل. Şuraya. Aynen. هوشمند کار میکنه و خمه خولی را میگیره هر روزی اشترو میکنه بوزی را نام سال بودیم شروع را 300 دلار نرخ خیار رقم پریز بگیرش 1800 بود هوشمند باشی نمیشه نه یا کچان بکن شروع نه من نمیشه رقم خولی را میگیریم در بوزی اشترو میکنه خوشمانده باشم می نویسیم شروع نه نرخ خیار رقم 300 روبل پریز بگیرش 1800 روبل یه حرکت برادرها جان حرکت میکنه من نمیشه. یا کچان میکنه شروع نه می نویسیم رقم خولی را میگیریم در بوزی اشترو میکنه خوشمانده باشم نویسیم شروع نه نرخ یا رقم 300 روبل پریز بگیرش 1800 بود خوشمانده باشی نه شروع نه می نویسیم شروع نه رقم خولی را میگیریم در بوزی اشترو میکنه برادر با نگاه کردن سبب چیز نمیشه یا حرکت که رقم خولی گیری در بوزی اشترو که سوی نفسه بیته باشه سوی 1800 بگیریش میشه نرخ یا رقم 300 بود پریز بگیرش 1800 یا حرکت چه میکنیم برادرات رقم خولی را میگیریم در بوزی اشترو میکنیم خوشمانده مرا چروی نر افیره نو سردادیم. حرکت میکنه من نویسیم رقم را میگیریم برادرها جان شیر بچه ها حرکت میکنه. خوشمانده باشی ریسک نویس. خوشمانده مرا 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله.
خوشمند باشی مرامت کن. هفت نفره می نویسیم برادرها جان. 1 2 3 4 5 6 7 خورده مرامت چرا نه 300 روبل نرخی کرده پریز بگیریش 1800 روبله. خوشمند مرامت بیا حرکت میکنه می نویسیم برادرها جان. خوشمند ترینکای تاجیکی مرامت. برادرها جان مرامت. 5 نفره می نویسیم رقم را میگیریم. خوشمندان مرامت شد بچه ها. یه حرکت هم بکنیم می نویسیم رقم را میگیریم برادرها جان. 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبله. خوشمند باشی رسک نویس رقم تاگی برادر. شعرهای نرم می نویسیم. بختاور را چه بازی میکنی کوی را معلومات بده. اکای بختاور بازی ترینکای توجیکای 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله. مقصد رقمت بلند اومد میبری پس اومد بای میتی مقصد با 300 روبل میتونی صاحبی یک گلپ شوی. بازی آسانه که رقم میگیری یه رقم اینم یه رقم مثال رقم 2 که 300 روبله. نکیم اگر بلند بیای 1800 میگیری. من اصلا شهر بچه ها حرکت میکنین رقم را میگیرین. خوشمند باشی مرامت. خوشمند و مرامت 7 نفرین. خوشمند شعرهای نرم نویسیم برادرها جون مرامت. شعرهای نر حرکت میکنیم 1 2 3 4 5 6 7 هم میگیریم. افیره نه سر دادیم. برادرها جون می نویسیم خوشمند و مرامت. پریز بگیریش 1800 روبله. مرامت شعری نر. خوشمند و مرامت برادرها جون. 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله. حرکت که شعر بچه نویست رقم را گی. خوشمند و ترینکای توجیکی مرامت. یه
یه حرکت میکنیم بنویسیم رقم رو میگیریم بچه چه خوشمنده حرکت میکنیم برادران 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله حرکت میکنیم خوشمنده 7 نفریم حرکت میکنیم بنویسیم شروینه مرمت شیروینه را حرکت میکنه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله حرکتش میکنه بنویسیم رقم را میگیریم خوشمندم بنویسین شیروینه خوشمنده ترینکای توجیکی مرمت شیروینه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 خوشمنده مرمت خوشمنده ترینکای توجیکی منویسین یه حرکت چشم بچه ها مرمت 300 روبل نرخ یه رقم پریز بگیریش 1800 روبله خوش من باشی مرمت شیر بچه درجه این در نام مرمت که بنویس یه حرکت چه میکنیم 8 نفره منویسین رقم رو میگیریم ریسک کارتا را میکشیم خوشمنده مرمت خوشمنده ترینکای توجیکی مرمت شیروینه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله منویسیم برادرها جو منویسین رقم رو میگیریم 9 نفریم شیروینه 9 نفر پروسه خب کرده ایستاده خوشمنده مرمت شیروینه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله خوشمندم منویسین شیر بچه و حرکت میکنه منویسین رقم رو هم میگیریم خوشمندم مرمت حرکت میکنه شیروین 10 نفرین خوشمند مرمت خوشمند باشی رست کنویس رقم تگ شیرینه 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبله
یه حرکتچه برادرها جون منسیم. خوشمنده برادرها جون مرحمت چرا حرکت میکنیم منسیم خوشمندان. اگه سمیر نمیفرده بازی نکه مجبوری نیسته. مثلا اگه اون زود همون مجبور نکنه که بیا بابا که خیلی حرکت میکنه شهرهای نرمه نسیم رقم ها میگیریم. شهرهای نرمه نسیم رقم ها را میگیریم منو دارم. خوشمنده می نسیم شهرهای نرمه رمه. خوشمنده ترینکای تجیکی می نسیم برادرها جون مرحمت چی میکنه 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. خوشمنده مرحمت شهرهای نر حرکت میکنیم برادرها جون مرحمت چیکار حرکت که 300 روبل نرخ کارتای پریز بگیریش 1800 روبله. شعرهای نرم رمندی 1 2 3 4 5 6 7 همه رقم خوله افیره نو سر دادیم. افیره گرم میکنیم خوشمند باشه رست که نویس رقم تاگیم. شعرهای نرم نویسین رقم ها را میگیریم بچه ها چون مرامت. برادرها جون حرکت میکنه می نویسین خوشمنده
شعرهای نرمه نویسم برادرها جان مرمت خوشم باشی رسکه نویس. شعرهای نرمه نویسم خوشمنده مرمت. یه حرکت شعرهای نرم. خوشمنده نویسم شعرهای نرم. 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800. گذاشتم گذاشتم. یا حرکت چه میکنی شروع نه رقم خولی را میگیریم در بازی اشتراک میگیریم نرخ یا رقم 300 روبل پلیز بگیریش 1800 با خوش من باشی شدن نویس لوگوی رقم که مخولی کشید نه پروستات نویس ما میگیریم اکه احد سلام و علیکم سلام اکه خوش آمد اکه احد خوش آمد. شعرهای نرم نویسین رقم ها را میگیریم برادرها جان. شعرهای نرم را من بنویسین شعر بچه ها رقم ها را میگیریم کرتر هم بکشیم. شعرهای نرم نویسین شعرهای نرم. خوشمانده باشه یا حرکت چه میکنی شروع نه بانیگو کاران صاحب یارم چی نمیشه شد نه رقم دل خود اگه بوده بازی اشتراک بود صاحب 1800 روبل بشه شد نه پروستات در اشتراک چه بازی شد تو میتونی باید رقم شد نه دروی نصیب در باشه گفتی یا هو صاحب 1800 بگیریش پروستات چی میره شد نه یا حرکت چه میکنی رقم میگیری در بازی اشتراک میکنی یا حرکت چه میکنی شروع نه بانیگو کاران نمیشه صاحب یارم چی یه حرکت چه برادرها جان مرمت.
شعرهای نرمه نویسیم برادرها جون. اکه علاودین سلام علیکم. علیکم سلام اکه ما خوش اومده. اکه علاودینم خوش اومده اکه ما. شعرها نر حرکت میکنه می نویسیم برادرها جون. ای بچه اینجا گپ نیست گوشه. آج اکه فیره نا سردو دکن گپ چپ سال میشه اکه علاودین. tamam ok. Ya neyse اکه علاودین جون. مجدد میکنم گرم نیست اکه ما. خوشمندا می نویسیم برادرها جون. 300 روبل نرخ کرده پریز ویگریش 1800 روبل. خوشمندا مرمه برادرها جون می نویسیم رقم را میگیریم. خوشمندا ترینکه توجه که عادل سلام و علیکم سلام اکه عادل خوش اومده اکه. شعرهای نرم می نویسیم رقم را میگیریم برادرها جون. اما احساس که مرا بموندگی 1300 موندگی 1300 شعرهای نرم می نویسیم برادرها جون مرمه. رقم 1 2 3 4 5 6 7 همه رقم ها خلای مرمه. شعرهای نرم می نویسیم برادرها جون. به خط کردن رقم ها پر نمیشه. شعرهای نرم مرمه.
خوشمندم برم از شرای نه. شرای نه من نویسه مرادارا جون. 300 روبل نرخ کارتای پلیز بگیریش 1800 مرامد. 1 2 3 4 5 6 7 هم بنویسیم. همش رقم ها خلیه. خوشمندم مرامد. شرای نه من نویسه مرادارا جون مرامد. خوشمندم حرکت میکنه شرای نه مرامد 300 روبل نرخ کارتای پلیز بگیریش 1800 روبل. Pistoletem. Pistolet. چه استادوری من دمیدم بخاطر تو آمده سن. شروع نه یه حرکت چه میکنیم رقمای خلی را میگیریم در بازی اشتراک میکنیم تو هم مردم اما خواب کرده که او دی رقم دو چور میگم نه باشی بگوی او دی پلی داشت کن همون 1200 سالش کرد 1200 سالش کرد مقصدش تو بود چه میگم توقره میشن که جان 1200 سالش کرد اگه مکان دی رقم چند بود؟ 2 4 رقم 1 3 5 6 7 هم نفسه رقم 1 3 5 6 7 نفسه شروع نرمال خوشمندم مرمم شروع نرمه نفسه مرمم یه حرکت چه میکنیم شروع نه 5 نفریم نگو کداشتیم رقم 1 3 5 6 7 خلی خوشمانده باشه نویسه با نگو کردن صاحب چیز نویسه شروع نه یه حرکت که رقم گیر در بازی اشتراک کن پنج نفر خواب کرده شده
خوشمندم رمه شلونه یک سه پنج شش هفت خدا خوشمندم رمه اکه الودین این چه خیلی بود اکه نجام جان خورمت و فهمون کرد اکه زنجان خشم از شهر نه اکه جانی بوزی ترینکای تو جوکی نرخی رقم 300 روبل پریز بگیرش 1800 روبل خویش من موشی رقم یکسش 5 6 7 خولیا پول شد جان سلام علیکم خشم آمده اکه محمد جان خوش آمده اکه شو کرده اکه محمد جان چطور کم نموش در نامه تو باید خواه شروع نری یک سه پنج شش هفت همه نسین ریسک همه گیریم شد به دو دوباره ریسک پنج رقم دیگر همه گیریم برادر جان کرتر همه کشیم چی گفته؟ خوشمنده حرکت که برادر عده رجل دیر نمونه رقم یک سه پنج شش هفت خوده خوشمنده مرمه این بچه چون میکنه هر جدا هستی زنده باشی بابای محمد هر خیلی کسی دستگیر میکنی زنده باشی برای قشن بابای محمد اگه من دیده سه و پنج بگی یپت ندارم که ماما بابای محمد ویچ نمی داره ایفیر در پیش رقم یک شش هفت یک شش هفت هم نویسیم برادرها جون سه رقم دیگه اکه علاودین گیجا شدی اکه علاودین اون که محمد سه و پنج یک شش هفت هم نویسیم چرا نر یک شش هفت هم نویسیم میگیریم کرتر هم میکشیم خوشمندم مرمه سه رقم دیگه هم بنویسیم شروع نر مرمد یک شش هفت یک شش هفت همه نویسیم میگیریم کرتر هم میکشیم خوشمندم مرمد 300 روبل نرخ کرده پریز بگیریش 1800 روبل هفت نفر این سه رقم خوله برادر رو جون می نویسیم شروع نه رقم یک شش هفت هم می نویسیم میگیم کرتر هم میکشیم یا کچا میکنی شروع نه رقم یک شش هفت خوله خوشمانده باشم می نسیم سه رقم دیگه هم در شروع نه هفت نفر نگو کدشتی
خوشمندم مرحمت برادر جان حرکت میکنه می نویسین رقم را میگیریم. خوشمند باشی رزق نویس. یک شش هفته برادر جان می نویسین. شهر سه رقم دیگر. سه رقم دیگر هم می نویسین کرتا را میکشین. خوشمندم مرحمت یک شش هفته می نویسین. شهر سه رقم دیگر. خوشمند باشی رزق نویس رقم را گی کرتا را میکشیم. حالی من بیا بفکنم. شهر حرکت میکنه می نویسین برادر جان. خوشمندا یک شش هفته می نویسین. سه رقم دیگه. شهر پناهگاه مرحمت. برادر جان شش نفر سه رقم خولیه. یارا چه میکنی شوری نه رقم یک شش خوله خوشمندم می نویسین. راجون من نگاه کردن صاحب پول نمیشه. راست رقم خوله از صاحب رو اشتراک دابوزیس. اصلا دانسته بشه صاحب پریز میشه میگی میره پریز. رقم یک شش هفت شهر سه رقم دیگه در می نویسین. خوشمند باشی مرحمت نویس. شهر رقم یک شش هفته مرحمت. یارا چه میکنی شوری نه سه رقم دیگه اونده نگاه کداشتین. شش نفر هم سه رقم نگاه کداشتین دو نفر بوزی داره. یارا کتا میکنی شوری نه بدروی یارا خیلی میگیده اونجا کرتا بود میشه کرتا رو میکشیم شوری نه. شهر مرحمت. رقم یک شش هفته می نویسین. شهر خوشمندا شش نفرم یک شش هفت 300 روبل نرخی کرده. پریز بگیریش 1800 روبل برادر جان می نویسین رقم را میگیرین. خوشمندا مرحمت. شهر مرحمت شش نفرم می نویسین. خوشمندا مرحمت برادر جان. یه حرکت چه میکنه شهر بچه.
خوشمنده بازی ترینکای توجیکی مرمه شروع در حرکت میکنه مینیسیم خوشمند باشی رس کنهش جوتا زاینید که دلش بره که عادی یکی بیری نباشه آمده تو یکون کس آمده نه یک میگیریم تو یکون کس آمده نه رقم 6 7 هم مینویسیم رقم 6 7 شروع نر 8 نفرم رقم 6 7 خوله شروع نر 6 7 هم مینویسیم برادرها جان مرمه خوشمنده ترینکای توجیکی یه رکچه میکنیم 8 نفر در رقم خودی برادرها جان رقم 6 7 هم مینویسیم شروع نر 6 7 اکای ترینکا سلام و علیکم سلام اکای ترینکا 6 7 اکای ترینکا 600 روبل مو پارتو 6 7 شروع نر اکای ترینکا 600 روبل مو میپارتو که ترما میکشه و علیکم سلام سلام علیکم اکرام محمد فرقو پازرشتا هزار دو صد دیگه که کنه تو آمد اگه اکرم هم دیگه تمام یا اکای که کن ماما سه رقم دیگه یک سپر کدام میزنی آشو چهار خوش اکای اودیل رقم دو چهار خط 600 روبل داره اکای محمد رقم 1 3 5 خطی 900 روبل داره اکای ترینکا رقم 6 7 خطی 600 روبل داره آمد اگه اکرم رقم یک 21 دو 22 سه 20 4 20 5 12 6 20 7 20 رقم ده که ده اکای اودیل که عادلش چهار شعرهای نرمه نویسیم برادرها جان مرمه اکرم اومد یک سه شی رقم 5 خالیه برادرها رقم 5 هم نویسیم شعرهای نه اکر واسه سلام علیکم و علیکم سلام اکر اودیل پاتو رقم 5 خالیه اکر واسه گیر اومد اکر واسه خوش آمدی اکرم اکای محمد داره کم شد یک سه اکر واسه جان پول من پرتا 300 روبل ترینکا چی پاتو رقم 5 3
که واسه جان پول پارتا کنم. دو تقسیمش کنم پول که واسه بیا میرم. که واسه گاز عجیقه کنم. واسه 300 من. خوشه. اکه او در رقم دو چهار خطی 1800 دوری اکه محمد رقم یک سی خطی 300 روبل دوری اکه احمد وسی اکه تریکه رقم 6 7 خطی نولی اکه وسی رقم 5 خطی نولی رقم 1 11 2 20 3 20 4 21 5 12 6 20 7 21 4 و 7 واره این 900 روبلی. رقم 4 و 7 900 روبلی واره 21 21 برادر جون. کدام جیلانی داریم مرمه برادر جون می نویسیم 900 روبلی واره خوش مردم مرمه یه حرکت میکنه می نویسیم 6 واره پس گاب نیست که ترینکه شیرونر می نویسیم 900 روبلی واره خوش من نیست دردش کشم برادر جون می نویسیم یک سه جوشته کم آمد یک سه جوشته میگم وارم کم آمد جون 1500 یک نیم هزار پرتمونه برادر جون وره رقم 256 نیست 256 خوشمن باش ریسک نویس شیرونر خوشمن نیست که واسه وره نمیدره که دوازده نفریم 256 تا خوشمن نیست 256 مرمت که خوشمن باشه نباشه میرم یک سه چهار چهار خوشه اکه او در رقم 4 خطی وارد 1800 اخته اکه محمد رقم یک سی خطی در اومد نولی اکه ترینکه رقم 7 خطی نولی کدام میزنه و شود رقم 1 21 3 21 4 12 7 10 یک سه ورشد یک نیم هزاری یک سه ورشد یک نیم هزاری مرمت کنم نباشد دردش میتونم مقصد دردش هیا آدمه اکه او دیل ورمه دروی 900 یک نیم هزار بلی خوشمندی وره باشه یک نیم هزاری دامه نمیسین شیروی نه رقم 2 4 5 6 7 نباشه که محمد همه تو میره و هر دش رقم خچه بیستی رقم 2 بگی برادر 4 5 6 7 همه نویسیم یک نیم هزاری یک نیم هزاری وره شیروی نه 4 5 6 7 همه نویسیم 15 نفر خوشمند باشه مرمه رقم که در اومد کردیم 4 بره که ترین که میگه
Katrinka کنیم 1000 پرتون. شعر هنر 5 6 7 هم بنویسیم. 5 6 7 خوشمندم مرا. 5 6 7 5 6 7 خوشمندم مرا. شعر هنر وره یک نیم هزاری وره 5 6 7 هم بنویسیم. خوشمند باشی دست روش ننویسیم. رقم 4 اکه شوکت 5 6 7 یک نیم هزاری وره. یک نیم هزاری وره خوشمند باشی مرا. رقم 5 6 7 هم بنویسیم. خوشمند باشی مرا. شعر اینر بنویسیم برادر جون. 5 6 7 یک نیم هزار اومده کترینکا. خوشمندا یه مینوت دیگه اجدر میکنیم. 5 6 7 خوشمند آبوشان میکشم. که کنیم 1000 پرتو. اکه شوکت ورم ادرا یک نیم هزاری. مدروی دم قودم میکشم. 17 نفر خوشمند سه وره. یک نیم هزاری 5 6 7 خوشمند باشه رسک نویسم. شعرهای نر خوشمند است یک نیم هزاری وره. رقم 5 6 7 خوشمند باشه مرا. یک نیم هزاری وره خوشمند نیست. استا بعد وره چه رقم گیرم. من خکه در کمنتر نویس رقم خالی باشه میگیرم. خوشمند نیست وره یک. باشه. اکه اودی رقم در ادرو 300 روبل داره. اکه محمد رقم 100 واره ده. اکه ترینکا رقم 4 ادرو واره کل جمعه. نو. ترینکا. نولی اکه ترینکا. رقم 1 11 بچه بس کن. 2 21 3 22 4 20 اکه محمد 5000 روش چوا و 22 گرفتی. شعرهای نر می نویسیم. اکه محمد یک ست پفتوره مقصد به همین رقم ها بوز کده میتونه. شعرهای نر می نویسیم. زنده باشی بابای محمد. 5 پفتور میگه بوزی میکنم. گرد نیست اکه محمد 5 اکه بوسه ده اکه بوسه پول مومی پرتر اکه بوسه مقصد 300 پرتمونه ناریم کتی خده. اکه بوسه 5. هست خالی آز می آیم تا اکه کی پفتوری اکه عادی رقم 6 7 و فکرم پفتور شهری نه 6 7 اکه ترینکه میدروی خده. یه پفتور اکه ده پفتور. رقم 4 6 7 هم بنویسین. 4 6 7 خاله چانس میای 300 روبلی اکه هایدر جان 300 روبل نرخ کرد تا پلیز بگیریش 1800 4 6 7 خاله کدام جلانی دارم مرامت کنه. 4 6 7 هم بنویسین. شعرهای نه 4 6 7 مرامت. 4 6 7. اکه یک سش پفتوره اکه محمد. 6 7 گیر. یک سش پفتوره. رقم 7 اکه
مستر اوستو نویسه رقم 4 و 6 بگیرم دکه ایده رقم 4 و 6 7 پیش خود دکه اوستو نویسه دوکی که او دیلم پافتره رقمش عادی گرد داره شانسیم داره اولیل 300 رو دارم باش اکه ایده 4 و 6 بگیرم دکه نه باشه نه که 4 و 6 هم نویسیم شهران نه اکه اوستو پول من پارتو 300 روبل اکه با 300 روبل من رقمش چنده که باشه همون رقم خودش 59 بو که درگه رقم رقمی هفت اکه اوستوه کی؟ اوستو برادرها 4 و 6 هم نویسیم میگیریم کارتر هم میکشیم برادرها جون اوستو رقم هفت ده دایه جویش با ده دایه جویش 4 و 6 اکه سیستم میگرده بگیم سیستم سیستم میگه هرچی میگده ها اکه سیستم میگه اکه کی اوستو مستر خودت پول من پرتا اکه سیستم میگه پول من پرتا کارتر هم میکشیم چور ششم اوکی اوستو قطعی میگم کارتو رقم 17 خوش من باشه ریسک پولش پرتا که میگیریم شنگی 600 پرتا کی؟ همون اوستو مستر آمدگی شرینر اوستو مستر آمدگی اکه کی مادا پول پرتا میگم میگه اوکی میگم رقم باشه 600 آمدگی کم ششصد میگم خوشه اکه اودیل رقم دقت نولی اکه محمد رقم یک سه خط 4400 داری اکه وسی رقم 5 خط نولی اکه اوستو رقم 7 خط 300 رو بود داری اکه میگه رقم 46 خط نولی رقم 1 11 2 11 3 10 4 12 5 20 6 11 7 20 وره داریم رقم 50 20 20 یکم تدیگر 20 نیسته رقم 50 20 و 20 برادرای جون کدام جیلانی وره داریم مرمه 50 50 20 اکی یک سه جوشته وره شهرهای نرمه نیستیم رقم 2 4 6 وره مرمه رقم 2 4 6 2 وره اکه و دل مدد 100 روبل میپرتوی و توجیکی هست 40 سن چنده بودی؟ درا گریف 4 6 مرمه 4 6 اکنه وارده اکه سیستم میگه وره میدروی اکه سیستم میگه اگم رقمت وره میدروی شهرهای نر 4 6 هم می نیستیم برادرای جان مرمه خوشمنده مرمه شهرهای نر 4 6 شهرهای نر می نیستیم برادرای جان رقم 4 6 خودی
وراده خولیه خوشمندی برا بوش منما خوشمند وارا باشم بنویسم شروع رقم 46 خولیا. دو رقم دیگه مونده. شروع دو رقم دیگه 4 6 دفعه خوشمند نیست خوشمند نباشه ریسک کاملا 3000 اومد اکی اکی خوی چه خودی عادی خوشمند نیست 4 6 دا رقم میمونم تورش دا 20 میرم میکشمش دو تقسیم 4 6 دا خوشمند باشه هم بگم خوشمند نیست 4 6 نه ساده برم نباشه میرم شیرانی سیروز افتیسم خوشه اکی عدیل رقم ده خطیبار درمانده 1100 روبل داری. اکی محمد رقم اکسی خطیبار درمانده 1600 روبل داری. اکی بوسی رقم 5 خطیبار بدی نولی. اکی استو رقم 7 خطیبار بدی 300 روبل داری. آمادگی اکر دل جان رقم 1 20 تنگه 2 12 تنگه 3 20 تای 5 20 تای آخری در چی گپ هسته 7 20 تای رقم 2 پری برادرای بوزی رقم 2 پری دروش بیسته یواش یواش 20 تای خویشمندی برا باشم علامت شروع نه چندی میشه 4000 رویش بود 2000 2000 2000 اگر بودره رقم یکی و دیله قبول میکنم 20 تای خویشمندا باشم نمیشه شروع نه 2000 برا اکه عادل مقصد اگر بدروی رقم تا قبول کنم ندروی خیلی داتورش از نگمونم دالشی برام دو پفتار برا 100 روبلش میمونم چند رو اما رقم رو ها؟ اما رقم همون رقم وای خوندشه اکه عدیل رقم دو خریده رو من اکه 100 روبل دیگه داری دیگه همون رقم های خودش پول خودش 1 2 3 4 5 6 کدام دو واره گرفتگم کدام میزنه 5300 اوش شود 1 20 بده 2 3 دامن 3 22 4 10 7 20 اوش شود رقم 2 چودی آه. 5400 بگیش 5300 5300 بگیرش 300 روبلش 54 شعرهای نرمه نیستیم برادرها جان یک سه بله شعرهای نرمه نیستیم و که دیل جان پفتار استاب 7 میگه 300 را استو دیدیلم ها دیدم دیلکم رقم ده 4 5 6 مرمه سیستم میگدم جای استو هاف که محمد اکسشه آه. که عدیل پختوره 2 6 میگه دیل رقم اکه زوشو 4 5
4 و 5 مرحمت. مرحمت که 4 و 5 خوشمنده بچه. 4 و 5 برادرای جون. 4 که زور شده بگی. 3 و 5 گیر. اکه در 3 و 5 گیجا رفتی اکه. یه رقم 5 خونده. یه رقم 5 نمینیسین خوشمنده. خوشمند باشه نویسی هر رقم دیگه هم داشته نه کارتا را میکشیم. اکه زور شو پول پارتفتن که صوف 1991 300 روبل نرخ کرده بگیرش 1800 رقم 5 خوله 5 گیره که درده. اکه زور شو پول پارتو. اکه هیدر پول پارتو. برادر پلو را پارتوی کرده را کشیم. یه همینوش داد میکنم پسش میکنم. شهرهای نری همینوش داد میکنم اکه هیدر نحساد من. هیدر اکه زورشو اکه جان پارتو اکه یه همینو گفته اگه میشه داد میکنم پس میکنم. رفت آمده که رقم چند زورشو. زوی رقم چو. اکه زورشو 10 سکونت دیگه آمده رقم 4 نویس شد بچه. اکه در 4 و 5 بگیره من. اکه در 4 و 5 رجلانی داشته باشه مرامتش کن. گیر رفته. دا که در دا. دو تقسیم شهر و اینان میکنم میرم. خوب شد. اکای محمد رقم یک سه خط 10,000 دوری اکای اصول رقم یک خط 0 اکای ودی رقم 2 و 6 خط 4800 دوری اکای هیدر رقم 4 و 5 خطی 300 روبل دوری. 1 11 2 20 3 21 4 20 5 20 6 20 7 21 سه وقت واره که محمد کتی اکای استوای اینجا چیگه پای میفهمونده اکای بازی رفته سه بازی تنکای تاجیکی واره خوشمن است واره اکای ادیل مح واره کم بیا اکای سه وقت واره که 21 و 21 خوشمنده واره واره 900 روبلی واره خوشمند باشی مرامد یک جاشته کشه خیلی محمد دو واره جاشته رقم 4 5 6 هم می نویسیم اکه هیدر وره میدروی مقصد ندرویش تو بیکش میشه مقصد بوزی زدش نشه رقم 4 5 6 خوشمنده مرامد سال دیگه پرتف
کی برآمده کی 4 و 5 گیر 4 و 5 ورده که ده 4 و 5 ورده گیرم وره باشه که ده 4 و 5 نمیست 4 و 5 اصلا مادر 4 و 5 100 پارت افتی کتی 300 هزار 200 600 دیگه از تمنی پارت بوده رقم 6 خولی های رقم 6 هم میرسیم چور پنجی واضح خود ما در 900 پارت افتی که مقصد باید 1,500 پارت مونه 900 پارت افتی 300 دوشه 1200 600 دیگه فرنگش که رقم 6 در خوشمند هست رقم 6 در خوشمند ها مرمد یه رقم 6 900 روبلی ورده خوشمند نباشه پولی که بیا ریسک همه پشونوشا میرم که در 600 دیگه روی ککم رقم 6 در خوشمند هست ورده 600 دیگه که در اومد رفت آمده که به نظر ما رقم 6 در خوشمند نبه ویگریش هم کلان میشه تقسیم شراینا خوشه یک دو سه اکای محمد رقم یک سه خطی ورده 1100 روبل داری اکای استو رقم 7 خطی ورده بودی نولی اکای اودی رقم درو و 3900 داری اکای حیدر رقم 4 و 5 خطی وردین نولی کدام بزنه 4,500 شد رقم 1 20 2 21 3 22 4 20 5 11 7 10 رقم 3 که حجور اکای محمد اکر با آمد 4,500 شد رقم 6 ندر اومده اگه بود با 6 با 22 کم خوشمند باشه نویسه شدیم پاتوره کدام پفتور پفتور شما رقم پست مره یک سه شب هفتار بازو میکنه که عادل جان وقت مقصد هم ور عدد رو اومده سه اگر اهمیت هم مقصد بازی بازی پرسوی ده لبوی خیلی بازی کرده سه کم یک سهش فقط همی ورای بازی پرسوی مقصد یک تا آخیر هم میگده 600 که در اومد دوستم هست رفتی چی؟ گیم اوور ریس رستورانت شش هفت رقم 2 5 اکاودی 4 خالیه کدام ژیلند داره رقم 14 حیدر پاتوره نوله ها 6 7 گرفت کردن اکاودی 2 5 حیدر 6 7 گیری رقم 4 نویستن میگیره برای برای اکای محمد یک سه خطی اکای حیدر 6 7 اوکی رقم 4 هم می نویسیم شروع نار یا رقم 4 5 ده 2 5 اکاودی گفت برادرای جان رقم 4 هم می نویسیم کدام ژیلند داره مرا
شهر یا رقم 4 15 نفر تماشا داره. هوشمندا یا رقم دیگه مونده 15 نفر تماشابین یا رقم دیگه کدا شدیم یا حرکت میکنیم و یا رقم میگیریم کارتا رو میکشیم. رقم چو خلی خوشمون نویس. 4 بگیر 4 بگیر 4 اکای واحد بگیر اکای واحد بگیر اکای واحد اگریستم اکای استو مستر اکای واحد 300 نفتم اونا ده تقسیم شراینا که وای جون پول پرتامونا اصلا کارتا را کشه که وای خطاج دارم بیا رقم 4 میگذارم حالا اصلا کشم شازه اوکی استو میگه آماده 600 اوکی واحد باشه اکای محمد رقم 1 3 خط 5000 دوری اکای عدل رقم 2 5 خط 3300 دوری اکای حیدر رقم 6 7 خط دوری اکای وحید رقم 4 خط 300 روبل دوری 1 10 2 20 3 22 4 22 5 20 6 21 7 سه بعد 7 کردش قبول آف اکای حیدر اکا اوشو شوا و رجور بنکیم بسه ولد اوشو شوا هم همی پفتوره پفتور اکا حیدر پفتور اکا که بفکنم اکا او دیری رقم دی اکا او دیری رقم دی میگه رقم 5 رقم 5 اکا استو نایسم اکا استو رقم 5 رقم 5 خوری اشیروی نه یا رقم 5 خوشمان باشی معلومه رقم 6 7 4 پختوره رقم 5 برادرها اکا اودیر بازی زدشکن نشو اکا جون مخرج اگر بگیری معلومه نگیری درگم کسی مترمش رقم 5 بیا معلومه خوشمان شرایدن بنوشم رقم 5 خوره نه رقم که شروع نه 7 نفر نه رقم دیگه که داشتیم رقم 5 خلی خوشمون باشه نویس رقم 5 ده 5 خودش دیگه شدی نه سن ناسا قرود نکنی با نه که باید بوشکه آو میشه ریز که خودش میکنه آخه چی گپ چپای جبران گپ چپای پیشینه اکای دستونا جان
بازی ترینکه رفته سکه 300 روبل نرخ کارتاشه پریز بیش 1800 روبله خوشم آکای محمد رقم یک سه خطی 4400 داری. آکای عادل رقم 25 خطی 10700 داری. آکای حیدر رقم 67 خطی 1200 داری. آکای بوید رقم 4 خطی 0. یک سی ده 12 3 11 4 11 5 20 6 31 7 30 6 که حیدر آشو شما بسی یک گرفتی شرینال ایش بسی ورای زور بوده هفتو که هایده ما پاس آی که بودی رقمی 2 5 خوله شرینال 2 5 آکای حیدر پفتو. که هایده پفتو آکای محمد پفتو. بوکی اکه وای پفتوری یک دگیر مده یک دگیر یک سه نگیر شه یک دگیر کیا؟ اکه محمد ده 6 7 آکای هفت رای بود. رقم 3 4 5 3 4 5 همه نویسیم 3 4 5 اکه وای ده گرفته اکه وای 900 روبل پارتو 345 اکه خسرا جان 3 4 5 گرفت اکه وای جان بعد ایده خودت میگیریم اگر پس کنه اکه وای جان ما در 900 پارتو پول اکه وای بیاد 900 اومد اما خوشه آکای حیدر رقم 67 خطی 10400 داری. آکای محمد رقم 1 2 خطی 3800 داری. آکای بوید رقم 345 خطی 0. و علیکم سلام اکه محمد 1 20 2 10 3 10 4 11 5 21 6 23 7 20 رقم 23 آش 4 رقم 6 پفتر کرده حیدر پفتو. اکه وای پفتاری پستی اکه نویس که وای پستی در تر مدرون گب نیست اکه بوی جان
رقم 345 خدای مرامت که شیرینه رای مرکه خیلی نمونی. رقم 345 شیرینه رو می نویسین. 345 خوشمان مرامت. شیرینه رو مرامت میکنه. 345 خوشمندا رقم 345 هم می نویسین. دست رو چینو میگیریم شد. شیرینه رو مرامت. 3 رقم دیگه. 345 خوشمان باشه مرامت کن. خوشمنده ترینکه مرامت. 3 رقم دیگه دست تاب نمیکنه خدمون شیر بچه ها. شیروی نرمه نویسین. 345 خوشمند مرامت. چوراگیر اکه معروف. اکه معروف چورا گرفتون پول پارتا. رقم 35 در رقم دیگه. رقم 35 هم می نویسین. شیروی نرمه مرامت. 35 در رقم دیگه شیروی نرمه. 35 برادرای جان مرامت. سه نویسه که محمد سه نویس پول پارتا. 300 که محمد چه؟ کدوم محمد؟ اون محمد دیگه. اکه محمد پولت برنامه کی آمد اگه 300 اومده این معروف. پیشینش نادافته هم؟ محمد نادافت. رقم 5 رقم 5 هم میگیرین کرتر هم میکشیم. شیروی نر بیره محمد بیش رقم چه؟ چوب محمد که؟ اگه اکه کی چی؟ چوب چور اکه معروف. پول نو 300 پارتا. معروف؟ آه محمد پاتو هر دو 300 یا رقم 5 رقم 5 هم نویسین کرتر هم میکشیم. یا رقم 5 شیروی نر مرامت. خوشمند و مرامت می نویسین برادرای جان. شیروی نر 5 اکه فیروز داگیرش. اکه فیروز داگیرفتیم اکه محمد جان. اکه فیروز رجب بف اکه پول پارتو 300 میرم کشمش نباشه که محمد بعد نبیاد دیر بیایم اختا خطت میکنم. ناروی نمیدون سالا کرام دیگوزی اندر کنه فهمه میدون مراکش. کپره هم به فیروز آه правилаи бозиро акай намин мисол шумо бозӣ кардесеку ҳамин тамошобин ҳам боша уже медуроя پول پاتو меоли
اکه فیروز یا منو وجدان میکنه اگر نبیاید اکه کی میگیر میشه محمد شما زی هزار سلامه اوکی یا فیروز 1200 خون شد اکای هایدار رقم 6 آقاتی 3600 دوری اکای محمد رقم 1 دقیقه 3200 دوری اکای محمد دیگری رقم 3 قطی نولم اکای معروف رقم 4 قطی نولی اکای فیروز رقم 5 قطی 900 رو بودم یک ده ده 22 سه سه ده بله 4 12 5 21 6 10 7 10 سه ده و شبکه که نوش بود محمد دیگری محمد نواداف نه دیگری محمد 97 نه دیگری اوش جان شما و سه ده همه همی رقم ها پفتوره پفتوره که هیده اکای محمد نواداف که محمد پفتور محمد نام چی؟ اکه محمد بزرگ پفتور اکه محمد بزرگ اکه معروف پفتوره رقم 3 پفتوره اکه فیروز 5 پفتوره رقم 4 می نویسیم رقم 4 می نویسیم فیروز پافتور رقم 4 شیروی نرمه خوش من باشی مرمت که رقم 4 خولیه پفتور 4 بگی کی؟ اکه معروف کی گیریر بوزه خود دکه اکای معروف چرا گفته گیرد فیروز پافتور بود اکه معروف پول پرتو فیروز چی؟ پافتور نه نسته رقم 5 می نویسیم شیروی نه اکه فیروز پفتوره افیراتو ما پیش کنه شیروی نر افیراتو ما پیش کنه سه دیگه پارتو فکر مالا رقم 5 می نویسیم اون شده رقم 5 می نویسیم برادرو که اکه فیروز گرین نغمه کردیستن رقم 5 خوشمند است رقم 5 معروف اومده؟ یا رقم 5 سلام علیکم جای خولی است اکه مکسیم نو چو رقم 5 خولیه اکه فیروز دیر کردی مقصد بگین اکه مکسیم نو چو 5 کتی بازی میکنی برادرها جان 5 می نویسه میگیرین کرتر هم میکشن چروی نه خیلی تقسیم شروی نه 5 ده خوشمن هسته برادرها جان شکلم می نویسه این بود شروی نری رقم 5 ده تقسیمش کرد اگه میخواه میگیره کرتر رو جتا میتن
گیر یا دست گیر شکر محمد دست محمد نماده یاد نیست که مکسیم بخون شد اکای حیدر رقم 6 خطی 3000 دوری اکای محمد نوادر رقم 125 خطی 2300 دوری اکای محمد رقم 3 اکنیم از دوری اکای معروف رقم 4 دوری 1 22 2 10 3 10 4 32 5 20 6 21 7 11 رقم 4 بسیده اکی معروف که معروف باشه چه برادرها تست نویسه مقصد تست بوزی را دوام بتم خیلی شما افیراتون خفای حیدر پختو 5 رحمت براد اکی معروف پفتوری اکی حیدر پفتوری پفتوری اکی دو پفتور رقم 3 خالی میمونه رقم 3 رقم 5 اکی محمد گرفت کن اون محمد کن 3 اکی محمد اکی 5 3 اکی محمد اکی 3 و 5 اکای حیدر رقم 6 خطی 2400 دوری اکای محمد نوادر رقم 1 خطی 1700 دوری اکای محمد رقم 35 900 روبل دوری اکای معروف رقم 4 خطی اکنیم از او 11 2 20 3 32 کنم 14 5 21 6 21 7 21 رقم 3 و 6 که محمد او آش شما ها 35 پفتور رقم محمد پفتور اوکی حیدر مونده که حیدر پفتور اوکی حیدر پفتوری 7 خالی رقم 6 همه نویسیم 6 اشیرهای نرمه نویسیم میگیریم کارتر هم میکشیم رقم 6 با خالی شد صغیر هم مونده کچه 3 توز چند پول 3 توز چند پول تشکر چند پول پریزی 3 توز یا رقم 20 پولاد نه رقم 6 همه نویسیم برای اول حالا هم 3 توز بیا یکه خب رقم 6 همه نویسیم 6 که کی ماما
که محمد جون پیش بینی کرده بودی 3 روزا مناسبه. شعر نان بنویسین رقم 6. برادرها بازی زدشگر شما. شعرهای نه رقم 6 هم بنویسین. 6 کی برادر که معروف ده. که معروف ده شد. ها تقسیم شعرهای نرمکنه میرم. خوندشه اکای حیدر رقم 7100 روبل داری. اکای محمد ناداف رقم 10100 روبل داری. اکای محمد رقم 35 10100 روبل داری. اکای معروف رقم 64 900 روبل داری. 1 11 2 12 3 20 4 21 5 20 6 20 7 20 رقم 4 که 20 که معروف ماشا و 21 گوشت شرینان پفتورا که محمد پفتورا که محمد دیون رحمه سلامت باشه که اکه ایده رقمی هفت پفتورا اکه معروف رقم 4 روز 6 پفتور 4 6 پفتور میتوشه هم اکه کی بود معروف. ها همش پفتور خلاصی ده اکای حیدر چی؟ همش خامشه اکای حیدر رقم 7800 روبل داری. اکای محمد ناداف رقم 12500 روبل داری. اکای محمد رقم 35 خطی لکنی مزور داری. اکای معروف رقم 64 خطی 10100 روبل داری. رقم 1 20 2 21 3 32 4 10 5 22 6 10 7 11 رقم سکه رقم 3 اکای محمد که فیروز 5 گرفت کدام فیروز اکا برادر رو پفتور می نویسیم پفتور 4 6 که معروف پفتور یکی دو پفتور 7 که اون محمد پفتوری
35 همه پفتوره. خوشه. اکی هیدر رقم خطی اکنی مزور دوری اکی معروف رقم 4 و 6 خطی اکی معروف رقم 4 و 6 خطی اکنی مزور دوری اکی محمد 97 رقم 1 2 خطی نولم اکی محمد رقم 35 خطی 1700 دور اگه گپ خبر است 312 یک 21 حال بیاید 2 20 3 20 4 31 5 22 6 20 7 21 آش چهار رقم 4 به 31 حالی نامده پس رقم آمده یک درم می نویسیم رقم یک درم می نویسیم شیرای نر یک درم خولیه خوشمندم مرمه برادرها یک درم خولیه ده اکه فیروز میگن رحمت برد گرد نیست یکم رقم یک خولیه یک اکه هیدر میگن رقم 7 خولیه رقم 7 خولیه اکی هیدر یک هفت 4 و 6 اکه کی پفتار معروف رقم 3 5 7 هم نویسیم یک هفت گیر اکه هیدر ده معروف 4 و 6 هم که محمد 3 و 5 پفتار اکه محمد 3 و 5 پفتار اکه محمد 5 اکه فیروزگی حالا اکه فیروز نه صداش آمجا اکه فیروز از 5 افره مینی 3 بگی اکه مراد بگی سه کی؟ مراد اکه پس یعنی پس یعنی سلام و علیکم سلام 5 اکی فیروز 300 شونه چرا خواهی کی؟ فیروز 2 و 5 اکه اکه مراد 300 پرتون برادرها اکه مراد پول شپرده کرد ترم میکشه مراد 900 اومد اکی معروف رقم 4 و 6 خطی 1700 داری اکی هیدر رقم 1 هفت خطی 900 روبل داری اکی مراد رقم 3 خطی 600 روبل داری اکی فیروز رقم 2 5 خطی 300 روبل 1 10 2 21 3 20 4 22 5 23 6 20 7
ده 5 کی به 5 اکه فیروز. اکای فیروز با 23 و 6 اکای فیروز با 23 و 6 شیرینه 3 اکای مراد 70. 2 5 70 اکای فیروز 70 اکای اکای همش 70 ده تقسیم خوشه اکه معروف رقم 46 خده 1100 روبل داره. اکه حیدر رقم 1 تا 300 روبل داره. اکه مراد رقم 3 خدی 300 روبل داره. اکه فیروز رقم 2 5 خدی 1000 داره. 1 11 2 31 3 11 4 10 5 12 6 20 7 21 ده osh chava اکه فیروز se hafta 2 5 3 yagir raqami 7 kholyay raqami 7 حیدر اکش برادرها جون یا رقمی 7 kholyay 46 70 هفتار اردش هم مثلا همش بفتاره رقم 7 kholyay برادرها جون 7 kholyay مرحمت کردم جیلانی داره خیرشه نه احساسی دکه و خودم بالا برامدم 3 شب بالا کردم اکه رقمی 7 برادرها جون مرحمت بازی جدش کنم شبه 7 kholyay رقم 7 هم بنویسه رقم 7 هم بنویسه هفت پرتاب 7 پرتاب تمکه ختم 300 رو پرتاب رقم 7 خودش گرفت یعنی اکای گازه اکای گازه من بینجان گازی گازه گازی بود اکای مو بینجان اینجا اکای مو بینجان 300 پرتاب یا بود گذاشته اینجا هم ده تقسیمش میکنه پولش بیام موجه سرش میکنه اکای مو بینجان رقم اکم و بینجان در کرده سی اکم رقم یفته خوش من باشه رس که نویستن گیره برادرای جون 3 مینوت جدال کرده میشه قره
اکای بینجون رقم 7 می نویسی. ببخش رقم 7 خلیه خویشمنده بود چرا می نویسی 300 رو بودجه شدش رقم 7 میگیرین در بازی اشتراک میکنین یه رقم برادرات 10 نفر نگاه کرده شده رقم 7 می نویسیم برادرها جون مقصد زدش که نشه بازی 10 نفره یا رقم 7 خالیه برادرها جون یا رقم 7 می نویسیم چرا نه 7 نفره یا رقم خالیه مقصد 7 می نویسیم برادرها جون میگیرین کرتا را میکشیم خوشمنده 7 در برادرها جون 7 زدش که کدیستی بگیشه 7 اکای مراده بگی اینا برادرها فراتنه یا بردگاه میکشن مراد 300 میپرتوه هم خیلی خون شوه میپرتوه کن اکای معروف رقم 4 و 6 خطی یکنی مزور دوره اکای حیدر رقم 1 خطی نولی اکای مراد رقم 7 3 خطی 300 رو بلمه پرتوی اکای فیروز رقم 2 و 5 خطی 10700 داری شنو نرمینم رقم 1 کدام بزنه آشک جان شوه 1 21 2 10 3 21 4 21 5 21 6 10 7 20 3 تا 21 هر چوری نمی رقم ها برادرها 4 توز 21 هم با هم یاد کار اکم رو در این حسد پرتفته گه مکسیم اکا خیره شد اکا 100 فویز اومده همیش مودا خیره شده اکای مراد پرتو. پرتو پرتفتم آمد اگه اکا کی هر چی نبود یکا کدام اصلا تسل کنه 6 ورد رو اکا برادر اکا مراد 6 ورد بدرورم شن سدیده یا هر 4 تون دکشم اگر جیلانی تون باشم مقصد 900 رقم 6 همه درور میکشم اگر اکا مراد مقصد جیلانی باشم میدرورم شد 4 توز 4 بیستی اگر بدرور کسی میدره خیلی ورا پر شد بگین یا رقمی 7 ورا دم میمونه شیروی نه یا رقمی 7 اکای اودی 4 رقم ورده بود 4 رقم ورا یا ده رقم درو 6 درو برا 6 درو وردم 5 ورا ده بود 2 ورا درمد یا رقمی 7 اکای اودیل ورا درمد دست کدی رقمی 7 ورا برادران 900 یا رقمی 7 خله خوی گریشه تا میدونه 4 توز ورش ده بود اکای اودیل دروما اودیل دوشکو 2700 جون رقم چند درو بگی اف اکای وحیده رقم چند خم درو دقت میدونم کاکا بگی هفت بگی ورا اکای مراد در رقم خود چند خودش دم میگیرم اکای وای اکای اودیل کاروچی 2 وره یا اکای معروف دروما یا رقم ورده 6 6 ورده اکای مراد هفت کتی درومد اگه اکای مراد 7 خطی دروما درومد سش ورده بود 7 3 هفت سه اونو جایی که 300 بلکن 900 پرتفته بود 900 پرتف 300 دیگه اکای مراد ما دمه پرته
اگه موبین جان 300 اومد اگه 300 میپرکم بعدی برای گب نیست ها 2 رقم 4 4 ورده بده که کو اکی بارو آه 4 6 وارده بود نه 4 ورده بود 6 ورده شهرهای نرمه رمه کسیم 4 ورده بود 6 درو اومد ورده میدونم کم دو تقسیم شهرهای نرمه کنم کسی نه 100 اومد اگه کم من خانم ایرم اگه حیدر رقم که حیدر نیست چی نویست اگه برادرای هم اینو اگه معلوف 4 دواره به 6 درو وده یک نیم از او دوره اگه مراد رقم 3 دواره به 7 درو وده مینوسی 300 یکم اگه عدیل رقم 2 درو وده 1800 دوره یکم یک مانم اگه حیدر رقم 1 دواره بده رقم 1 دواره بده کدی خیده دکه جان 0 ای پیروز ای بیا خون کنه خطا خونده این رقمشو نشتگی همش تو بوده برای جانی همینو ده بار دیگه خونه اکی ودیل 200 شک 800 مو خیلی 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 کتاب مشا که مراد تو پاتو 300 نه بعدی برای میپرده 300 بود الو و علیکم محمد ری چند سن دارم که هیدر رقمش دروا رقم 1 کی یک باره بود کن یک بار بیشتر بود کن یک بار باشه کی چند سن داره 900 رفت اکه واید اومد اگه 900 کی چند سن داره چخه کی چند سن دارم نه نه گفتی کلام چند سن داره نه محمد محمد نوده رسول محمد پرسان محمد آخه روز 200 رفت 2700 هازی وره خونش وره خون ریسک وره کچه 4 5 6 یا رقم دیگه رقم چند 5 5 5 5 وره ده بدو خیلی کیا دایجا گوزینگه رقم 5 اکه کیه خیلی فیروز فیروز. اکه فیروز داوره 5 بود ها تموم اگر 5 وره بود اینو برادرای هم اینو تو واسطش اوکی ودیل رقمی و درو 1800 درو تموم تو بوش خوشه اکی معروف رقم 6 4 قطعی 600 روبل داری اکی حیدر رقم 1 قطعی نولم اکی مراد رقم 3 و 7 قطعی 300 روبل مینوس ده اکی باید پردایی اکی فیروز رقم 5 قطعی 2700 داری اکی عدیل رقم 2 قطعی 1800 روبل داری برادرها کدام میزنه 4000 آشی جان شب برای که اگر قریب 4 رقم وره بود رقم 1 میرم کدام میزنه 4000 آشی شود کمه زیاده آشتون شود 1 20 2 31 3 20 4 11 5 11 6 20 7 21 دکیه اما اکی خدمه اکی عدیل
آش شود فیروز آه. فیروز مگه دمه آش شود کنم اگه عادی که فیروز چون کده که بگفتی اوکی فیروز 5 بار تو. سه پفتور اکه مراد اگه اکه مراد پس یک او اولا با چیکار کنم با رقم رو کمی پافتوره بلا جزیر میشه که با خط تست که پفتور چور شش پفتور سه دو پنج اکه فیروز یک هفت مرمت ما کردم براد آواز کن گل نیسه یک هفته می نفسی اکه مراد خودت مده 600 میپرته برای که 300 یک هفت اکه محمد 2700 داری دم 2700 داری اکه 200 میمونه یا مینو اکه محمد جان 1200 پرت افتم اکه کیمه بینماز اکه مراد اکه مراد جان 1200 آمد 600 دیگه دمو داری دو پس کردگیم برادر که محمد یک هفت اکه هم مینو دکم یک هفت ده 200 داری من نایستم میگم باشه نایست من نکشم اکه مراد 1200 پرت اف 300 چمینوز که 340 که یا رقمی سه اما ده هلو حالیت که فهم نخصه اوکی محمد یک هفته یک هفت اکه محمد 2700 داره 200 چمینونه 200 تری چه است که محمد کو 200 دو کیا اکه مراد اکه فیروز 25 گرفت اکه مراد جان موندگیش دموی گب نیست 25 اکه مراد جان 25 گرفتگی اکه اوکی فیروز و مراد اکه مراد اکه فیروز 25 اکه مراد میگه من دادگی میگم که گرفتگی نشه رقم سه اکه مراد 1200 پرتس اگه 300 بهش همینوز که و بعدی برامه پرتس 660 کنم چی اکه معروف 4670 رقم 600 که چند تاشه 46 رقم 46 هفته اوکی معروف هنم 46 آه اوکی معروف 46 کرو چی همین اینجا 46 اوکی معروف 46 600 باشه بس 46 بگیر جان بگیرش عادل گرفت کن خیلی بود 4000 4000 شه پیروز 1805 ماشاءالله جان کلولاش که خونشم اوکی فیروز فوق شو چه بود اینجا بنویسه اوکی فیروز 2700 دلار 200 چه میشه 200 چه فیروز اوکی محمد رقم یک هفت خرید 10000 داری اوکی فیروز رقم 25 10000 داری اوکی مراد رقم 3 قطعه 600 روبل داری اوکی معروف رقم 46 قطعه 0 یک 23 دو 10 سه 10 4 21 5 11 6 20 7 11 23 و 6 رقم یکیه رقم یک بچه یا گریم جا یک ما بیدن اشتگر اکه محمد و 6 چه گری ها رقم سه اکه مراد اگه رقم 2 5 اکه فیروز اگه هول بی رقم پاکتور نیست یا علی شد نه خبره پفتور اکه یک محمد اگه محمد اکه معروف پفتور باشی میرم نیست که همه کشمش صبح نمیشه مقصدم رو باید محمد پاکتور محمد فیروز پفتور پاکتور همش پفتوره به قدر معروف معروف یکی 46 پاکتور چور شش شد ننوشته اکه موندگی شروع کن آخه اکه نوروی کرتا تا پرتو یا چک تا اکه محمد پرتو
پرابلم نیست. اکه معروف نولا ها نولا معروف اون مول شده گم 4 و 6 همه نویسن شعرهای نه 4 و 6 خودیه 1 2 3 5 7 4 و 6 همه گیرم میکشم دکش پرت اکه محمد بزرگ فکر نمروی کرتا تا نویس پرت ها مفردی تمامی بود ای با کانتو دوره 4 و 6 همه نویسن شعرهای نه میگیریم 300 بازی 300 شعرهای نر مرامت که برادرها درجه در نمونه 4 و 6 همه گیریم میریم پس این چی خوب خوشمنده بازی را زدشکن نمیکنیم 4 و 6 اکه شرف جان داریم باید جوش نوشتم بیا اکه شرف جان در نویس سلام و علیکم سلام اکه شرف جان 4 و 6 اکه معروف شرف جان گرفت شراب جون چون شهر که شرف جان پول من پرتا مقصد کشیدنش میگیرم شراب جون چون شهر اکه معروف جان 4 و 6 گرفتن اکه در فروش مانده مقصد بعد اگر خالی شوه یک دانتش میگیرم در کم چون شهر پول شهر دیگه نه والله ده تقسیم شروع نر این مکه واید 900 پرت تکه واید 900 داره بخونه یا چون شهر کی باید شراب جونه که شروع خوش پرتو نه ولی من پرتو اما اولا کی باید رقم دی باید چوکت اکه معروف جان هیچ کار نکرد اکه 4 و 6 اکه اکه شرف جان دیگه 1200 من نمیخرم تنها اکه معروف پول پرتا بعد ای میگیرم 600 دلار مقصد 600 دلار خون شو اکای محمد رقم یا کاف خطی 3300 دوری اکای فیروز رقم 25 خطی اکنی مزور دوری اکای مراد رقم 300 روبل دوری اکای شرف جون رقم 4 6 خطی 600 روبل دوری اکه معروف اکه معروف اکه پول پرتا بعد ای میگیرم 1 11 2 11 3 11 4 21 5 20 6 20 7 12 رقم 4 اکه شرف جان بود رقم 4 اکای شرف جون باشی چه اکه شرف و 21 زده 600 روبل 600 پرت اکه معروف جان مقصد خالی شد بس که داخل میگیرم بازی را مقصد خوش آمد پفتور هم نسین سی اکه مراد پفتور مراد رفتار اکه شرف جان پفتور اکای شرف جون رفتار فیروز محمد چی اکه فیروز اکه محمد ریس کبون هسته برادرای جان 25 پفتور یک هفته اکه محمد 7 نویس تمام رقم 1 اکه معروف مدروی 95 رفتار همش پفتور به غرض اکه محمد یه 7 یک شنویس طرف تمام دادار توسا اکه معروف یک میگیریم 7 نویس اکه محمد یک شنویس چه خدا مقصد 3000 میگه پرت باقی دم منظور تو گوش میکنه اکه رقم 1 میگیریم 600 پرت افته اکه اگر ژیلان باشه مقصد نه باشه اش کده نباشه نه این مقصد کشیدنگی بود مارک دوتان برادرای جان یعنی دو تا تمام پایدوش دو تقسیمش میکنم رقم 1 در خوشمان باشه ریسک همه کشیمه شرای نر گیر 4 و 6 بازی داد کم 4 و 6 بازی کدگه دیر کدگی رقم 1 خالی اگر ژیلان باشه مرمه
اگر نباشه اشکو کن پرتفتم آمدگه 600 آمدگه رقم یک خالی هم رقم یک هم بنویسیم شروع نه یا رقم یک اکه معروف بگیرم کدوم خوشمنده نویسه خالی شما بعدگی نه خالی بعد اکه بازی داره چخه من خود دم میگیرم برادرها 12 نفرم یا رقم خالی ادم با این 12 نفر ای باید تمام برادرها 18 نفرم یا رقم مونده ای شه رقم یک که نرد بینم هی شروع نه 13 اگر حلالی شود بعد تگیرم جفت کنیم مردی مجموعش که من بگم یا رقم یک همه نویسیم به خاطر سلامتی اکه معروف به چی بازی اکم که سراب ترینکه تاجیکی هست 300 روبل نرخ کرده پریزش 1800 روبل رقم یک در کوچه ما شروع نر مرامت کرده است که همه گیریم شه یا رقم یک شروع نر مرامت شروع نر یا رقم یک از زدشله کدشته یا رقم یک مونه یکم کسا می نویسه شروع نه یه رقم یک مونده در بین نیسوس ناز من رفته نگیره کنه یا تقدیر سنجه من نگیره میشکن نگرفته این ها پیش اخیده در پای ناز گرفته ایشه پای ناز در بگی چک شما دیگه لیولی چون نمونه شما دادم بگیر دخترک در این نرد بینم اکه مردم دخترک در گرفته اکه دخترک پول تا پرتو چک شما با کنسل 300 یک روبل آمده اکی ای دخترک آمدگه تنوز تو نازک تقدیر داره نوز کاروچی رقم یادم نو نالش رفته اکای محمد رقم 7 قطعی 3000 دوری اکای فیروز رقم 25 قطعی 900 روبل دوری اکای مراد رقم 3 قطعی 0 اکای شرجون رقم 4 6 قطعی 1800 دوری اپای نوزم رقم 1 قطعی 0 نه یا روبل دوری کارچی یا روبل رقم یک آشچوا 10 ده 20 3 22 4 22 5 20 6 21 7 20 یا برچه سیریوز نچه داره برادرها رقم 3 و 4 اکیه 3 اکای مراد 4 اکای شرجون خوشمانده بارا باشم می نویسیم شروع 900 روبل بارا این رقم یک ایده بلان هم بیاد شوخی کردیم یه رو 3 برسه تا تو زمان من ایسیم وره 5 وره چند بپرته اکای کی؟ فیروز اکای فیروز 900 روبل دارد تولیا مدروم پاجالس کن وره 900 اکای فیروز نو چند خولیه همش خولیه که وره ده همش خولیه کدام خوشمندی وارا در مثلا وارا در درآمدن رقم 1 2 6 7 خوله کدام رقم معقول تا پروست بنویس درو لوبای ادامه میتونه درو وارا دا پروست رقم تنه آره لوبای ادامه بازی برای
Asad hamaya bir şahsı ya. Ne barıyor arkadaşlar? Çora şaşgı. Çora şaşgı. Çora şaşagi. Çora şaş. Çor kıdış var adam. Açık kıdı da benim. Şaşı doğru. Şaşta doğru. O şaşta doğru nehsadi rafte sekam. Çora şaş girmiyor. Şansın parton. 300 parton rakam şaş tamam girem. İyi. Şaş ek ya. شش عشقه Bak çormuş şuna. شش حوزه کم معروف گفتی گفتم شش تا مگه 300 دیگه هم پرتوی Kay maruf. Kay maruf ya. Suna doğru. 600 پرتو Şaş yapalım. Nasıl şey yapardı? Şaş ne istiyorsun sen? معروف شش گرفتگی مد شش گرفتگی مد یک ده هفته می نویسیم سرم گیر ای بچه چیکو کدیست اکای معروف سر دیده سی واره شرینار بیستده چورم بیستده رقم یک ده شش هفت خوله ایت میگی سیگی چورگی ای بچه چو کدی یکی خی کدی رقم هفت کلوب سه تا هفتگی Şaş pas ki. اکای کلوب رقم هفت گرفتم اکای کلوب رقم هفت گرفتم 900 پارتا وارای 900 یک ده شش اکای معروف یک ده شش هفت نه اکا Lob haf. رقم یک ده شش 900 وارا اما دامون کیه هم ده افلاشم خفاش چکه Bu çoluk kanalda. از این پارتا ای بچه یک گیرم همه رقم تا خود یک گپ ندارم گم نیست کم اکای کلوب مقصد پولمون پارتو 900 اکای کی معروف ختم اکای 300 پارتو 1200 پارتو Ki. اکای کی معروف Kemal Fakan çandı. هفته گرفت کن Hafta. نه یک دو بگی اکای مراده اکای مراد چانسی می پارتو اونو Akay Murat de se droga. Se şu arada burada. ها Konu yaparken sadece. ای بچه بیا همیشه شامه گیرم اکای معروف یک شش همه گیرمش نولش Akay کن maruf. نولش کن 1200 پارتو 600 دوش 1800 چی یک شش گرفت ای بچه دو تا گرفتم یک شش گرفتم از اکای آشش چما اکای مراد مدا چانو پارتو Akay Murat. Murat ne sardı bu? 900 روبل اکای مراد می پارتو رقم هفته خوش ما هم بشه ریس کنه ایست اکای کلوبی مزدش گرخت دیگه نمیست Koyuşmadı rakam ama boşa neyse. Şerine varay ne sad rubul. بیا بازی را 20 Sad زدش rubul کرده betoni söyle bir panca zor çok saçı. سی اومد اگر با فکرم هفتم اومد بازی خودش برد Hafta. اکای کلاب بود کن بازی برادر و ور سیروز اکای مراد سلام علیکم اکای Kadın şimdi o zaman همه چه گمان اگر خواب بکنم اکای که درم بگی وره اکای مراد جان دو وره اختای اومد اکای کلاب 900 پارتا رقم ده اکای رقم 3 وره دبه رقم در واردم Hafama. آه Vallahi. Akay Murat dediğin kalkaya. باید 900 پارتا اکای مراد رقم ده اختای Akay maruf ne olay ha? معروف Tamam. آه یک شش Akay Murat ne sardı kalkaya. یا اکای مراد همون 900 پارتا
کم راجون با پارت پول تاکم 900 ده تقسیمش کردم میرم برادرها کلوب تا میکنم 1 2 3 4 5 6 7 اکم مراد یکنیم 1000 آمد 600ش من خوشه برادرها کدام میزنه 5400 اکای فیروز رقم 5 خطی نولی اکای مراد رقم 32 خطی 600 روبل دوری اکای معروف رقم 16 خطی نولی اکای شرارگون رقم 4 خطی 1800 دوری اکای کلوب رقم 7 خطی نولی سلام علیکم اکای لیتنانت خوش آمد اکای گنرال رقم یک کدام میزنه 5400 آشو شود رقم یک میرم 1 11 2 10 3 11 4 22 بوده 5 20 6 12 7 20 4 کی 4 چوب طرف چه اکای شرارگون دو رقم برده بوده 35 بوده 3 و 4 34 آشو شود 2 و 6 آمد رو را اکای فیروز رقم 2 را ورد رو ورد اگه اکای مراد رقم های کدام ورد بود هوای رقم را میتونید رولی ها بگیرش چون ها بگیرش 5 4 سال 5 چون 4800 6 چند میشه رقم یا فکر کلوب مدر را همینو 2 و 3 اکای مراد مدر را رقم 5 تا رحمت بلند زنده باشه گم نیست رقم 5 تا اکای فیروز طالع یادم برو نمیشه نه رقم 5 اکای فیروز 5 پاس 5 پاس باشه گپش نه رقم 5 قلیه رقم 5 رقم 4 و 5 اکای گنرال لتینا 1 و 6 درور 1 و 6 میدرارم 4 و 5 اکای 5 بگی 4 و 5 نگیرم جیلان تبی 4 خلیه بیا کمان بود رقم را کیا اکای 1 6 اکای معروف پول پارتو ریسکا اکای کلاب پول پارتو اکای گنرال پول پارتو معروف یک شاش نرش 1 6 2 3 اکای مراد 4 و 5 اکای اسکان اسکندر گنرال رقم 7 اکای کی اکای سورو رقم 1 6 پول شما 600 یک شاش که معروف پولش اومد اکای کلوب 900 اومد اکای اسکندر 600 کدوم است برو ها 7 نولا ها که گنرال چی سورو 7 نیست کلوبه 3 تا 4 7 کلوب 3 تا 4 هفت سوکو گرفته یا کلوب سان سوکو گفته کلوب گفت نکرد اکای گنرال اومد اکای پالکون نگه خود اومد اکام همشه نمیستی که ترکشم کلوب نو گنرال نه نو کلوب نو نه ها نه 100 پارت بگه 600 است گنرال نو ها گنرال 600 نو از پولی کی چانس میشه دیگه کی از اینا پس گفت کن پس کو اون چه بود شرف خیلی سال از دو ماشین دو کلوب 500 حتی 200 میشه
خواهم میشه بگم اما çok bu. Naklen kadar bence çok sağ. 6800 Hazır olmalıyım. 6800 7200 Ama naklen kadar. ده تقسیمش میکنه برادر جان 1 2 3 4 خانشه Akay Maruf rakam 1 قطی 0 Akay Murad rakam 2 قطی 0 Akay General rakam 4 5 0 Akay Kulob rakam 7 قطی 600 روبل داریم. میرم رقم 1 کدوم میزنه آش شوه 1 20 تنگه 2 10 3 20 4 21 5 22 6 21 7 20 آش چوکه گنرال پالکونی رقم 22 زده کم 1800 اخته Akay General دو سه کم مرادگی rakam çanza. اکه گنرال رقم 5 هفت اکه کیگی هفت اکه کلوگی اکه معروف پفتوری همه اکه معروف باشه همش پفتوره اکه معروف پفتور باشه دو سه پفتوره 4 5 پفتوره 7 پفتوره اکه معروف یکیش پفتوره Akay Murad abi Denizki. اکه مراجعون پول منپرتا رقم 1 6 اگر خوشمان باشه مرامت کن نه ایسا خواهم Nereden kom? 600 اومده کم مراد رقم 1 6 هم نویسیم رقم 1 6 هم نویسیم اکه مراد نگم بولمه بریتم یا اکه مراد نبره نکن شکخید نمیکنم Akay Murad bir partal. اکه مراد 600 پرتا Akay Murad ne olarak ya rakam 1 kadar olsa. Akay Maruf. Akay Maruf. Akay Maruf rakam 1 girir mi? یا این روز ما کمرو. پاچین میکرده باشم چی؟ این روز ما پاچین میکرده باشم رقم 1 6 ریسک هم نویسیم اکه تیره نویستگی 50 چند داره کن Tupan çan baba. یا تا 4000 بگیریش گرفت کن او دی Model 50 da mı? Asla. 50 ثانیه 5 ثانیه Ne? برادرها 1 6 ریسک هم نویسیم برادرها خواهم نمرو کرده تروی که بس کی؟ شرط دام کی؟ بدم زنگانی بود Ya شرف جان بازی رفت بلوش o gibi namzandı. Kaç tarafın var? Akay رقم 1 6 هم نویسیم ای بچه میگه پولی هم ne دارم. vardı burada cevap ya akar o kadar tamam. ای دا اول رو نکنم رقم 1 6 رضا ریسک هم نویسیم ها Çok. 3000 دلار Ki محمد ki mama محمد بیدکی akşam ucuz kır diğer amerikan falan. Al şey oldu. خط چیزه Kadın şapıl çabardı bu xazadan. 7200 داره خطه Hafazı olsun da. 3000 را خطه یا 5400 داره تمام Hmm. رقم 1 6 هم نویسیم یه صاحب سازم سکر گفته که گفته که Ben sağlık kristal seviye olsam özellikle o ameliyat olmamış. رقم 1 6 همه نویسیم شروع نه
نبرین روم کنی شهرهای نر یک شش 300 رو نرخی کرد تا ویگریش 1800 در رقم دیگر رقم یک شش همه نیستیم زن چپا رقم یک شش همه نیستیم برادر هم اندرد خستن شهرهای نر یک شش برادر جان در رقم دیگر شهرهای نر یک شش همه نیستیم یک شش شهرهای نر در رقم دیگر رقم یک برادرها که او دل گرفت رقم شش اگر دو کارتا داشته باش برای شش چیکار کنم هیچ اگر رقم پس باشه میسوزه بلند باشه مقصد هر دو کارتا بلند باشه و ردم است پول نمیپرده مقصد رقم شش هم می نویسین شروع نه یا رقم شش رقم یک که عادل گرفتم من یا رقم شش اکه انور رقم شش میگه اکه انور پول پارتو بیارم نویس اکه انور 300 روبل پارتو 300 روبل نرخ کرده پریزش 1800 روبل مقصد 300 باید دامن پارتوی
شهرون نرکه انورجون پرتو برادارو اکه انور پولمون پرتو رقم تپس میکنم بعد یه مینوت نبیه رقم تپس میکنم اکه انور رقم ششی رقم شش پسته رقم شش اکه او دل بگیرمت بکشم ریسکا شش بگی اینا رو دیگه بکنم گرفتم اکه 4 5 6 یک دو سه چهار پنج شش هفت خوشم همه شب رو برداگیم که اولو یکا گرفت اکه او دیل یک گرفت اکه گیده شش خیلی دیرا شو چه برو برسه شو تو بگم اکه مراد دو سه نولیم اکه گنرا 4 5 6 900 دوره اکه کلوب هفت اکه جون 300 دوره اکه او دیل رقم یک پنجی 500 پنجینی که پنجینی کدام بزنه آشوه یک 10 دو 11 3 20 4 20 5 22 میگه 6 21 7 21 5 22 شد رقم 50 شد 22 پنج تا بینیدا ها رقم 50 تا زور بسار برو نکسار برو دو سه پسته خوشمندی دو سه مرمه 4 و 5 4 و 5 اکه گنرال چهار پنج یک دو سه شش هفت کلوب اکه پست کلوب اکه پفتوری چهار پنج بینیدا زود رقم ها چهار رقم فکر کلوب رقم یک دو سه شش رقمی هفت یک دو سه شش که کلوب گیر رقمی هفت دو شش اکه ایسو نفسه دو شش اکه ایسو یک سه دو شش اوکی سو بوشا
پارت یعنی کیسو اکه ایسا پول پارت ششته رقم یک سه می نویسیم اوکی پولو نوشه کیسو هم بود رقم دیگه شروع نر دو رقم دیگه مونده می نویسیم اکای سوجون چک تا پارت آکا پول بی پارت خود کگی بگیشه کارتان ایبو کگی بگیشه اوده اکه اوده رقم یک بدی رقم سه خوره یک سه چه کارتان چه کارتان ای بود کردی بگیشه کارتان بود کردی بگیشه کی اکه کلو بکو رقم یک سه اکه اوده رو بگیرم یک سه اکای دلجان دو رقم دیگه خالی مونده رقم یک سه خوش ماموشی به یک سه بگیریم دکا روزی باشی نویس هو روزی نباشه اکا نویس هو بکش آره یک سه را بگیرم اکه اکای کلوب جون رقم یک سه خلای چخه مو دفعه رقم میکشی اکه اول بیا ایشا همون هر شینا رو پیدا میشه دوست رقم دیگه میگیرم ها اکه ایشا هر رو دوست دارم اوکی کی ایشو ایشو سر اصلا شروع نه در رقم دیگه مونده نه نفره تامشو کدا شنیم رقم یک سه خلیا در رقم دیگه مونده میگیریم کارتر هم میکشیم خوشمندو باشن نویسن شروع نه لو بایت نویس شیر نه رقم هم میگیریم ها شده نه یک سه چود داشت چود چی؟ هم خیلی بخون رفت کرد بازیچه داره؟ یک سه اکه اوده را بگی بوزیچه ها یک سه بیا اکه اوده را گرفته برادرها بازی را گفتی اکه اوده خواه ما میکنیم بازی خواه نروا قابل افسه ها میتونی پوش آدیم خواهدیم چهار مثلا ایا فایده نیست داده یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت از برادرام به یه شو گامه خونه شو میره بیا بخونم شد اکی اکی گنرال رقمی ببر اکی گنرال 45200 داره اکی سوراب رقم 79 اکی ایسا 26600 داره اکی عادل یک سه 4900 رقم یک میرم برادر رو کدام میزنی عاشق شوه یک 21 دو 22 سه 20 چهار 10 5 10 6 10 7 21 رقم دیگه شو رقم دکه ایسو ایسا اکه آش چاو و 22 600 داری 1800 تورید میکنم اکه اصلا دو چهار پنج پس اکه گنرال چند دارم کی گنرال دوسا که گنرال 4 و 5 پس میگه برادرای جان مقصد 200 اوکی ایسو گیریش ها
بگیرش اکایسو گرفت. اکایسو جان رقم پفتوره. رقم پفتور مادر. پفتوره رس کمه نیستم که پفتور نیست 4 5 پاستا. 2 6 پفتور میگه. پفتور یک سه میگه. Скинь, пожалуйста. Все, душаш. Як всяка уди. Скинь, пожалуйста. Туди лакси. Скандал. Куда рштим? Акай 4 5 7 همه نیستیم برادرها. اکای 4 5 7 همه نیستیم. کلوشتی. اکا کلوش پرابلمه داخل ما گاز وی کلوش میتونم. پروسه از سخن کن. رقم 4 5 7 همه نویسیم برادرها جان. پولی آوای پرتون. 200 داره. کی آخری؟ Ja. 200. اکا پالکام دیگ. پولود میره 4 5 7 همه نویسیم دیگه. 4 5 7 رسکا می نویسیم. اشتباهی زده شکش نکنه. گه به غرض کی پول داره دخمه. 200 دورا. 200 چند نوسکا. Ja. اکا گنرالا. 200 شنولو. Ben haber yapıyorum. رقم 4 5 7 همه نویسیم. چهار پنج هفت چهارکه کلاب 300 پاپو 5 هفته رست کمه نویسیم. Kulu. Rakam çan. چهار اکه کلاب 300 می پرتویا. رقم 5 هفت خراب سش بستن آدم نشم میکنه ساعت 5 ساعته چی گفتی؟ آدم مکرون زد کنه دو شعر میدار خوش من باشه 5 هفته نویستم میگه شعر نه مو در خدمت خواه شعر میدار می نویسیم خوش من باشی مرامت در رقم دیگر می نویسیم اشتابی بازی زدش که نشه شعر نه چی گفتی کلام ما دا پول پرتاف Kulu. Çan sesi.
شعرهای نرم نویسیم 57 رقم دیگر. 57 شعرهای نری حرکت چند بکنیم. اکا یا رو بلن میرسد مدبرد، یک رو بلن میرسد مدبرد. اکا 100 رو بلن میرسید اکا. وای 100 فوزه. روی اکا بیا جناب این اپای نوز یا رو بلدار داته میگذرونی. کس 200 رو بلامه پرتفته اکا میگرفتم. یا رو بل. اپا اکا. یا رو بلجه گفتم همه سکت رویا. جای شما 50 رو بل در رقم بده اکا چه؟ در رقم دیگه در شعرهای نری حرکت. شعرهای نری حرکت چی میکنیم برادرها جون؟ هفت کی رکه معروف اکه معروف کی جای مری بومه دمی بی اکه رقم هفت تگیری تمام 300 پردو رقم 5 چی؟ نرفتم 11,000 زدم با اومدم ای نرد بینم اکه آخه تن شری نری بای اکه مرا دیگه زن بود بای اکه مرا دیگه زنگ بزیدم هست شری نه بای اکه مرا دیگه نفهمیدم گپ تا اکه روسی گپ اکه ایسا یا رقم دیگر حرکت شری نر در اجنش در نمونی رقمش 5 دمه نرسیم یا رقم دیگر شعرهای نر 5 دمه نرسیم 300 پاتو خودت گیر کش نه کم خودم نمیگیرم پرهیز من الرژی دارم دیگه رقم نمیگیرم من 10 نفرم یک کس میگیرش هم میریم باز یک همین رقم 5 من میزنه با رازبور سر میشه پسلت نیستم بود دیگه سعی رفتم بخت اومد کرد از 11,000 اومد ای نرد بگیم پلی پاتین هم برو اومدن که هر رقم 5 هم گیو که 5 بود چون جان یادم قوت و درمان یادم ولی 5 میزنم میگرده با بیرش کنه ای نرد بینم تششه اومده کی؟ شفی رایون کی شکلی؟ محمد حالا یا باشی بابای محمد بیا بیا چنده؟ 5 گرفت 5 دکه محمد جان 300 رو بود پارتا یا رقم دیگه رقم 7 دکه معروف گرفت 300 پارتا معروف راستی گرد من نه پاتین دارم نه رجیسترات این نرد بینم اکه معروف رقم چند بگیر؟ 7 محمد پنج
بشنو اکی مامان پرت افتم 300 روبل پرت افتن یعنی نالش کن نخونش رو کیف کنم اکی سو رقم دو شرخت 1800 داری اکی اودیل رقم 1 خط 4300 داری اکی کلوب رقم 4 خط نولی اکی معروف رقم 7 خط نولی اکی محمد رقم 5 خط نولی بلکه من خود تنها میدونم که من پسپورت ممنون کنم اکی مامان تمام اکی محمد یاد نیست 11 12 3 20 4 21 5 11 6 11 7 20 رقم 4 که 4 کلوب کلا باشه چه 1800 کلامی سلامتی خود ساز بشه برادر نرد بینا نری هفتارا می نیسیم 20 نفریم برادرها همین لایک ها را زدن گیره لایک پل نمی پرسدشه چه لایک ها بزر پراسموتر خیزه بله کم میشه همش برادرها میشه رقم را میگیریم خیلی کرانچه شما دا برادر کار ای نرد بینا برادرها می نیسیم رقمی 7 خوله من دا برادر خورابی ای بچه ای رقم 4 اکی کلوب عادل اکی 1 3 پفتار اکی ایسا 2 6 پفتار کدام پفتار ریست که پفتار نویسه دلش بریم بازی زدهش نشوه 14 نفرین یه نفر نویسه که واو پیجه که رقم چند خوله همه رقم ها برای خودت خوله رقم رقم یک که دیل ده بگی رقم 2 6 پفتار 2 6 پفتار گیرید پیش خودت نویس با هم پفتار خودش بود 3 5 7 کم 3 5 7 جلن داشته باشی مرامتش که 5 دکه واک میگن 300 پر تاکه 5 اکی بو 3 و 7 هم می نویسیم 5 بو 3 و 7 اکه شد نو 3 و 7 اکه شد نو پول پرتو اکه واک پول پرتو شنه که که شما با نام شرف میویم و که کی والک من میدونم که پول خود با نامی که میبیم کم مقصد این آمده کم آمد نالش کن که والک که شد ما خودت مادر پول پرتا که شد ما پول پرتا
که شادمان یه منوتی دیگه جداتت میکنم. هزار دو صد و نه. اوکی. شادمان. آمادگی شیرینات. خوشه. اکای کلوب رقم 4 خطی اکنیم ازور داری، اکای عدل رقم 1 خطی 4000 داری، اکای سو رقم 2 6 خطی 1200 داری، اکای ولک رقم 5 خطی 0، اکای شادمان رقم 3 خطی 600 داری. یک بیسته. دو بیسته. سه بیسته. چهار بیست یک. پنج بیست دو. شش بیست دو. هفت ده. پنج شش که. پنج ولک 6 ایسو. اکای ایسو کتی اکای ولک واره دا غلطی داگی. رقم پنج شش بیست دو واره. مرامت واره. سورا نگه. بیسانو ای. رقم چهار اکای کی مدر اومده. کلا. رقم 1 2 3 7 اکای او دیل واره مدروی 900. اکای او دیل واره شد اگه 900 شهر بچه ها منویسیم 1 2 3 7 کدام جیلانی داری مرامتش که دو واره مدر اومده اکای ایسو خودش. پس اکای شدمان. اکای شدمان واره دا پس یا پول می. رقم 1 3 7 دا می نویسیم 1 3 7 شهروی نر 1 3 7 واره واره دا گرد نیست اکای شدمان. شهروی نر 900 واره 1 3 7 1 3 7 می نویسیم. خوش من باشی مرامت چخ نکه بیخ بودم. رقم 1 3 7 می نویسه اکای کی نومشی بده خوی عدل شهروی نری رقم 1 3 7 1 منوتی گشت در میکنم با طور شای میکنم میرم که مقصد بازی زدش نشوه. شهروی نر چی گفتش میاد خیروز خیلی گناه اقصد مالا چند قصه هوا رقم 1 3 7 میکشمش شهروی نر میرم میکشمش کشیده میشه
اکه عادل در اومده کم نه در اومده میکشیم شد 1 3 7 یا بردگن خیلی لرش میگن شاید ها؟ نه ایسیم شد دید اطفه نده 7 ورم میگن اکه عادل رقم 1 3 خیلی برادرها یه تقسیمش میکنن خوشمند است رقم 1 3 میرم میکشمش بازی پروسه زدش نشود بخشش برادرها جون لما 4 دانه کشتم برای چی؟ 2 4 5 6 7 2 4 5 6 7 بخشش برادرها لابای 3 و 1 3 نشته تمام یک سنیته یک سنم دو تقسیم 2 4 5 6 7 2 4 5 6 7 خونشه اکای کلوب رقم 4 ادر و 6 ادر بولدمون اکای ادر رقم 7 ادر و 3 ادر صدر بولدمون اکای سو رقم 2 ادر و رقم 6 داور رقم 2 ادر و 3 ادر بولدمون اکای ولک رقم 5 خطی نولی میرم رقم 2 کدام میزنه 4000 ویگریشه آش شود 2 12 4 10 5 31 آش شود 6 20 7 21 5 که 5 ولک والکه که 4000 آش جان شود پس 31 کافتور پفتاراش میره 4 پفتار کلیاب 4 کافتور پفتار والک 5 تا بدم او پفتار شادمان چند بود؟ شدمو سوا 3 هفت چند میگیرم رقم 1 2 6 شدمو سوا رقم یکی کافتور افتی اکای ولک سه رقم یکی 1 2 6 هم مینویسم شعران هر حرکت میکنم 1 2 6 پیر شرمری شعران هر 1 2 6 هم مینویسم کشه چه اعلانش کرد 1 2 6 شعر اینا سه رقم دیگه اون در رقم 1 2 6 خوره خوشمانده باشه می نویسیم برادرو من نگاه کلا سوی پول نمیشه برادر سوی گلمون شغلی ایجام نمیشه یا رکعت که دلو در بوزی اشتراک اون رقم وقتی شاید دیگهش نصیب بیت باشه میگی شورا روز آخر در اسکوات رقم در بوزی اشتراک او برا سه تا تو برا پریز داره پیر رقم یا رقم مقصد 20 پلازمه
وقتی چکش کنیم آخر توفا به پول هری پدک دارو چه رقم 126 هم بود دیگه وزیگه شد شراینا 126 هم بنویسه شراینا 126 حرکت میکنه یک دشه شراینا 10 نفریم 3 رقم خودی که غفرون میگه 6 ده افرون غفرون 6 دادم دکه غفرون خواهد چک شپاکر با چک شریز کپر دکم خواهم شبود من نوشتم که مثلا نفرش میگیرم من پاتران افتاد رقم 1 ده منویسه شراینا 10 نفریم 2 رقم خودی شش یک ده خودی چه چک شما؟ برادرها جون یک ده نه رقم چه بکنی شروع دو رقم دیگه مودا شروع نری هم موسی میزنه که را تنان میگیری میدویم رقم میگیری در بودی ترینکه تو جوکی اشتیرو میکنی دوره ویگریشه تا اون میتونیم نصیبی کدوم دموشا میگیره شراینا 10 نفریم رقم 1 ده نکیم خودی های نصد پرد یک دکه هیدر ده بگی 900 پرت افتم اکا نه اومده اکا کی یک دو نه 20 یک ده رکه هیدر گیری اکای غفرون اکا نه اومده اکا پلو دمه 900 گفته سی نه اومده اکا مده چک شما؟ اکا هیدر باید مودا پول پرته
نه چشم نمی‌بینم. 3000 حیدر اومد. چند تا؟ 3000. 3000 تو باشد تو 400. اکه غفران 900 ناومده منم. مقصد من 900 ناومده. چک تپرتون. که غفران جان رقم تپس میکنه رقم چند بده غفران؟ خب 6 بده. 6 پاس کن. 6 پس ده. رقم 6 اکه محمد نویسم. یکی دونست حوزی چکم گرد نیست حوزی چکم باشه حوزی چکم اما در پلود نامده کم ای هم آمده سخده رقم 6 همه نویسین رقم 6 همه نویسین شروع نه ای اومده اگه نو ادرسی برای غفران اومده یکی ای غفران چند؟ نه سن 6 بده. هم؟ 6 آه یک دکه حیبه غفران. 5 چند پاتو؟ هم؟ چند پاتو؟ ای غفران نه سن واتساپ ها بین دیدم اکه اومده اگه اکای کلوب رقم 300 روبل داره اکای شادمون رقم 37 اکای ولک رقم 5700 داره اکای هیدر رقم 11400 داره اکای غفون رقم 600 روبل داره یک کدام میزنه آش شوه 10 2 10 3 31 آش شوه 4 12 5 22 6 20 7 که نمیم چی گرفتم من 21 31 هسته شادمان اکه با 31 آش شوه اکه نهیم چه که گجا پارتون اکه نهیم چی را بگیرم اول خودت بگم اصلا مگر نه گرفتی گفته سی پفتار اکه هیدر یکی دش چه هیدر؟ اکه غفران 4 پفتار اکای غفون نه اکه کلا باید 4 باشه اکه غفران پفتاری اکای ولک اکای شادمون اکای غفون اکه شادمان پفتاری اکه غفران پفتاری ولک واک اکه پفتاری برادر پفتار باشه رس کنه بسه پفتار غفران پفتار شادمان واک غفون پافتو واک پفتاری واک اکای شادمون چی؟ ها؟ اکای شادمون پافتو اکه شادمان همه پفتار اکه شادمان اکای ولک مونده اکه واک رقم 5 رقم 5 چند سال داره 37 ها؟ 37 700 37 رقم 5 همه نویسین شروع نر
یا رقم 5 می نویسیم. نه پاس نگفتم یا نویسیستم. رقم 5 می نویسیم. اوکی نیم. پفتار والک بوده. دو تقسیم شروینر 1 2 3 4 5 6 7 خوشه اکای کلوب رقم 4 خطی نولم اکای شادمان رقم 37 خطی 1200 داری اکای ولک رقم 5 خطی 1400 داری اکای حیدر رقم 1 خطی 1800 داری اکای غفران رقم 6 خطی 300 روبل داری سه کیه؟ 3 اکای شادمان رقم 1 22 تنگه 2 11 3 20 4 10 5 20 چی گپی هسته 6 22 7 21 یک 6 ورش دیگه 900 روبلی یک 6 900 روبلی وره مرمه خوشمندی وره نویس وره را گیره پس اکه والک نویسه پاس ده پفتار میگه ده را بگی مقصد برادن دوم باش اکه والک پستی رقم تا اصلا نمیگیری مقصد رقم تا دیگه نمیگیری شعرهای نرمه نویسیم واره شیرین 900 روبل واره خوشمان بوشا نویسا گرد نیسته سه و چند دارم کی کی والک 300 سه و 400 داری واتساپ دا نویس رقم 3 4 5 7 می نویسیم 900 روبلی وره خوشمانده باشم بنویسیم شیرین رقم 3 4 5 7 خولیا چه رقم دیگه شیرین 900 روبل واره قدم خوشمانده میتونه در اومدم نویسا فقط 4 وره متر اومده کی کلوب چه پاتو بود ای واتساپ دا زنگ بزر کنه چی گفتش چه کرد رقم 5 که او دل متر اومده 3 و 7 می نویسیم بودی چند پرتوه کی؟ کی رقم 4 رقم 4 سونه 100 واره 900 پرتوه که کی سورو ای که کلوب بودی چند دیگه رقم 3 و 7 می نویسیم او دل 5 در اومده بودی شیرون 3 و 7 900 روبلی وره ابا چه که نیم پولو دا اینا می کی اومده اگه ما پول تا نمیخرم اکم اکای بودی لپاش پرت ایست دامو ایستادگی شا مدل همه ایستادگی شد سیوسا تا 6 سمون بعد سیوسا رقم 3 و 7 می نویسیم برادرای جان 900 دما کی پرت و اکای نامش چیه؟ اکای گاب نیست اکای حیدر 10 کمپاس نمی ایهازی سر میکنم 10 کمپاس علیش میکنم آمده کلوب 900 اومد رقم 3 و 7 در خودش معنی سر میرم میکشمش 22 گاب نیست اکم گفتی خودت 3 و 7 بدن شوندم 10 کمپاس
رقم 3 اکه شادمان بگی. رقم شما 3 اکه شادمان چند دارم؟ 300 میلیون مونده. 900 آمد. اکه کلاب 900 آمد. ده تقسیم شراینا کدام میزنی 4,500 او شوم کش میشم رقم 7 در خوش من نیست خوشم اکای کلوب رقم 4 خطی وارد در اومده نولی. اکای شادمان رقم 3 خطی وارد در اومده 300 روبل داری. اکای حیدر رقم 2 وارد در اومده 1 وارد بود 2 وارد در اومد 1 کروچی 900 روبل داری. اکای غفروم رقم 6 وارد در 300 روبل گفته. اکای اودوری رقم 5 خطی اومده 200 داری. تمام میکشم برادرم کدام میزنه 4,500 او شوم 1 22 2 20 3 12 4 20 5 11 6 21 باشه چقدر با 22 رقم یکیه رقم 1 حیدر 4,500 رو شبکه ایده جانی پیز 900 5400 5,400 هفتار یک ده هفتار یک ده پس که کلوب رقم ده ده بازی داره شهری نه که ایسو دارم تو سو هم. آز می پرتم دکه 600 داشت 3 هفتار 4 اکه ایسو 4 600 و 300 600 داری اکه ایسو 6 هفتار و گفتم رقم 5 هفت خوش من باش مرامد 5 هفت هفت همگی نال میشه نه 4 هفت بگی اکه اکی ده ایسو ده رقم 5 خالی هست یه رقم دیگه 5 شدمون رقم 5 خالی هست یه 3 گرفتگه تمام رقم 5 هم می نویسیم یه رقم اکه او دل چند مون اکه او دل 200 رقم 5 هم می نویسیم سه هزار رو نداشت والک والک 5 اکه شدمان دوگی اکه شدمان 300 پرتو باز گفتم اکه شدمان یک چک پرتو
300 پرتاف این شادمان. دو تقسیم ای پولای پیش اکن که پول ندارم با فکرم یک حسابه تماما خوشه. حالا چی؟ اکای هیدر اخونه که دو 4800 بره اکای افرون رقم 6 اکای سو رقم 4 اکای شبون رقم 35 اخم یک میرم کدام بزن آقا شوا یک 10 تا 2 30 تا 3 12 4 20 تا 5 20 تا چی گپ هسته 6 11 تا 7 22 تا رقم دو که بود دو رقم بیده باید اکای هیدر آش شبکه ایده سو رقم 6 ها چور اشتن چور ششتن یا اشتن یک دو پفتان یک دو پس اکه شد من ها 6 شش شش کدام رقم پاسور رقم یک دو 3 4 5 6 7 هم بنویسیم شروع نر 10 نفره بنویسیم چکه هیدر یک کدیش پاسوره ها صبح شده چند شه چند شه یکی آب شیشون بیا که هیده پول دارم نه اکای هیدر باید آدی چکه خلقی قاقی ها برونی به شمال هم بلدم شروع نر بنویسیم برو دارای جون شروع نر بنویسیم رقم 3 4 5 6 7 بگیرم چه مسمک میشم گریف ای 6000 من گریف راست میگه 6000 من یه همینو در کم اخدو میسا کنم که برزده چون از سر گریف توره که شعر نرمه نویسیم رقم 3 4 5 6 7
که تالی 6600 از رقمات مینوس 6000 رو اون آدم میمونه 3 4 5 6 7 خاله آدم جیلین داره مرمت چقدر که 6300 4800 به پلوس 1800 قدم چند شده که 6600 میشه مینوس میکنه که چند میشه 4800 پلوس 1800 برابر 6600 مینوسی 600 6000 اکاوزی یامینو اکای کی هایدر جون پیش بره 900 مون 900 مون اکا همجا مقصد چیزی اوای نویستگم دو گیری 300 مون مقصد آج خواه 6000 داری هم خیلی من با این خود مثال کردم روی همون دفتر 6000 داری اکا هایدر جون مقصد من یکم خیلی بیو گپی تاکم اکا برای 300 بود بشینم جام گراز بکرده ای بای شهرونر 3 4 5 6 7 هم بنویسه باز خود 6900 داری باکم یا منو بیا که ایده من خودم بینم که بلا خطا بشه گچ دگم یا منو اکا در یک دگیریتی 3000 پرتوتی 2400 با مقصد اکا هیدر یک دگیریتی 1800 یک دد اکا مقصد 1800 موند یک دورش دروارد 900 موند 5400 چه 5400 چه 5400 5400 5400 اکا هیدر یک دگیری 5400 مونه 5900 ای 4900 میشه نه اکا 100% توگری سوکه دیگه اکا 4500 وره پیش وره 900 مونده بود 900 مونده بود 4500 گرفتی که اکا 4500 گرفتی 900 5400 میشه که 5400 یک دو تا مینوس کردیم 4800 میشه که 4800 چه 1800 ویگریش گرفتی 6600 نشده که 6800 چه ده مقصد 4800 چه 1800 ویگریش گرفتی 6600 چه نازیر اگر رقم تا مینوس کنیم 6000 که پراویل حساب کرده که اگر فورتا مقصد زنگ زد ویدیو ویز فهم مقصد لکزت میکنم اکم مقصد اینجا توگری نویسه این اکه هایدر یک ده 3000 پرتفتی 2400 چه سوخت یکه هر دیش 10 برومد
با اکه هیدر یک ده گرفتی 1800 رقم یکت ورق آلتی ده تا دروادی 1800 900 مینوس کردیم 900 موند 900 موند 4 نیمه ویگریش کردی 5400 موند 5400 شد آبشی اینجا آمدی با اکه هیدر یک ده گرفتی مینوس کردیم 4800 مون 5400 600 مینوس که 4800 میشه ویگریش کردی 1800 دیگه اکه جانی ما خودش آب شیشه که 6600 روبلی رقم تا مینوس نکرده این آوازی مینوس کنیم 6000 میشه که 900 پیش ایوارا داشتیم نه مقصد که چیز در دفتر هسته ما همون را گفتیست اما دیر خود مقصد بگی فوکس کرده سه نه کم شعرهای نه رقم 3 4 5 6 7 همه نفسه 3 4 5 6 7 همه نفسه خوشمند و مرامن 100 فویز برد گب نیست که در جان مقصد چیزی هست همون را گفتیستم خطا میبود و گفتم که جان خطا شعرهای نرمه نرسین خوشمند باشی مرامن 5 گب نیست که هایدر جان واتساپ با ما در نویسه که نمروی کارتا که یک باره رو مقصد پرتا مقصد باید تپرتا که یک چک تپرتا گفتن همیشه آدمی هست یک چک تپرتا که مقصد آدمای پیدا شده گن که اینوم دیگه کسی گاه میزنم میگه من در پول پرتا من هم خیلی آدمم مقصد فهمیدن همیشه خشه حوز یک که بجای خود یه آدم دیگه می نویسه و میگردی اگر ایدر جان این را پارت افتم اگر ایدر جان من پارت افتم نکم 5500 نه 5000 که ایدر جان را 5000 هفته باشه که لایک بزن خودت ماده 1600 داری 1600 روبل داری همه دون اکه در جان رفت باشه خود ماده 1600 داری باید زنگ گو جمع بس میکنیم شه ساعت های 7 سرش میتیم 7 بگو سال میتیم کیره؟ کمی بزن نه نرد بیدم اکه علو بیدین خودت نره اکم اون نگیشم پرت و رد نبوزی نشم گپش نیست نه مرا گزن من مرا گزن
برادرای جان اگر جنبستش میکنه مقصد آدم نیست اکه علاویدین جان نو یه وقتی آمد اکه مورم که اکه علاویدین جان مقصد اکه جان افیر هم اگه جنبست کنیم آدم سیسته هیچ که نیست مقصد نمیفوره تکه علاویدین بازی کنیم مقصد یا 2 ساعت پس افیر کنیم با او افیری نوده با کن تر آدم سر استویجی کتی میدرم چی میگم؟ چی ندارم مقصد اکه علاویدین کن ترک دیرتر سرش میتن با خوبه که مردم ای کار میبروین سبوکن دل چی میزنی؟ چی گفتی اکه؟ اوکی گرد نیست اکه تا برزن گیزنم دیگرش کن چی ندارم ندارم چی؟ ندارم همش باید پاترون پویدم فازم میزنم خون تنها تا مخلوق الو چوکه تاقا هم میگو مفیرکشم کشم برادرها باخی در پناه الله مهربان باشه خدا ما تنگهبان باشه و انشالله ای فیلم میبریم